هي بوٽ مان انهن ماڻهن جي منهن تي هنيو آهي، جنهن تو جهڙي کي ووٽ ڏئي اسيمبلي ۾ پهچايو آهي. توهان جي ووٽ جي ڪا به اهميت ڪانهي ڪا. ٽڪي جو ووٽ آ توهان جو، ٽڪي جو. ها ها غلام آهيون غلام، توهان نئون نسل به غلام، هي وڏا نسل به غلام آهيون غلام آهيون غلام. ڪنهن نه ڪنهن ڪنڊ تي ٽائر به ساڙيندا آهن، اسان جي خلاف هڙتالون به ڪندا آهن. مون کي اهو ته ٻڌاء اڄ تاڻي ڪو فرق آيو آهي؟ پر توکي پنهنجي زال کان پنهنجي اولاد کان وڌيڪ اصول پيارا آهن. هڪ مريض جي لاء توهان وٽ اسپتال ۾ جڳهه ڪانهي ڪا. هڪ پوڙهو پيء پنهنجي پٽ کي هتي کڻي آيو آهي انهي اميد آسري تي ته هن کي هتان شفا ملندي. جيڪڏهن اها وڪالت ڪرڻي ٿي نه ته پوء وڃي عدالت ۾ ڪر. ۽ سچ وڏو ڏوهاري آهي. سچ وڏو ڏوهاري آهي. سچ وڏو ڏوهاري آهي. پسٽل ڏيکاري مون کي ڇو ٿا ڊيڄاريو؟ مان ڊڄڻ وارن مان ناهيان. اسان ڊڄندا نه آهيون، سچي ۾ گولي هڻي ڪڍندا آهيون. جيڪو به ڪجهه اٿئي، پنهنجي کيسي مان ٻاهر ڪڍ، نه ته گولين سان پرون ڪري ڇڏينداسين. لهه اڙي گاڏيء تان. مان توهان کي سڃاڻيان ٿو، توهان کي چڱي طرح مان ڏسندم. اڇا، ته تون اسان کي سڃاڻين ٿو. منهنجي به ڪن کولي ڳالهه ٻڌ. اڄ ڏينهن تائين بچو ڀائي کان ڪو بچو ئي ڪونهي ڪو. ٺوڪيائين نيڙ واري گولي ڙي ها. 77 سال ٿي ويا آهن ملڪ کي آزاد ٿيندي پر جنگ اڃا جاري آهي. جهالت سان جنگ، غربت سان جنگ، بدامني، بدنيتي، بيماني سان جنگ، ڏاڍ مڙسي سان جنگ، ڪرپشن سان جنگ ۽ غلامي سان جنگ. ها ها غلامي سان جنگ. اسان مان هر هڪ غلام آهي. وڏيرن جا غلام، سردارن جا غلام، ميرن، پيرن، ڪرپٽ ڪامورن جا غلام. غربت جي گهاڻي ۾ پيڙجندڙ غلام، ڪرپشن جي ڪڙائيء ۾ پچندڙ غلام، ناانصافيء جي ننهن هيٺون چيڀاٽل غلام. ها ها، ان غلاميء واري جنگ ۾ اسان مان هر هڪ اڪيلو آ. مان به اڪيلو آهيان. هي به اڪيلو آهي، هي به اڪيلو آهي، ها ها، هي ٽوپي وارو اڪيلو آ، ها ها، هي به اڪيلو آ. سڀ اڪيلا آهيون. اسان اڪيلا آهيون، اڪيلا آهيون، اڪيلا آهيون. هتي ڪو مغيري آ، ڪو چانڊيو آ، ڪو بالي مان، ڪو رند آ، پر اسان سنڌي نه آهيون. ها ها، اسان ڪوئي به سنڌي نه آهي. غلام آهيون اسان غلام. ها ها، ها اسان غلام آهيون، وڏيرن جا غلام. ها ها. ڇا ٿيو؟ اڄ وري منهنجي بي عزتي ٿي آ. بي عزتي؟ ها سڄو ڪلاس کليو مون تي مان تماشو بڻي ويو آهيان تماشو. تماشو پر ڇو؟ بوٽ جي ڪري ٻيو ڇو؟ جيڪڏهن هڪ بوٽ وٺڻ جي به حيثيت ڪونهي ته پوء ڇو ٿا پڙهايو؟ پٽ هن پهرين تي تنهنجي پيء چيو آهي. ته مان وٺي ڏيندس. اها پهرين اگر ڪڏهن ايندي امان؟ ڪتاب آهن سو به پن منگ جا. ٻيون سال آهي ڊريس به ويتر لنڊي ٿيندي ڏني. جيستائين به مان کي نئين ڊريس ۽ نئون بوٽ نه وٺي ڏيندو تيستائين مان اسڪول ڪونه ويندس. نويد پٽ! نويد پٽ! آسيا، هي ڀاڄي کڻ ۽ مون کي پاڻي جا وٽ کپيا. ها ڀاڄي کڻان ٿي. هوندا مٽالو ئي ڪهڙي مرغي يا مڇي هوندي. اهي مئا ٻٽالو 12 ئي مهينا اهي مئا پٽاٽا منهنجي نرڙ ۾ لڳل آهن. شڪر ڪر آسيا جو اهي ٻٽالو به ملن ٿا پيا. نه ته هزارين ماڻهو اهڙا آهن جيڪي رات جو بک سان سمهندا آهن. سواء پيٽ جي تو مون کي ڇا ڏنو آهي؟ ڪهڙو سک ڏنو اٿئي؟ هندورن ۾ لوڏيو اٿئي. اي سين ۾ تو مون کي ويهاريو آهي. اصل ڪار کان منهنجو پير ئي هيٺ ڪونه ٿو لهي. الماڙي ڪپڙن سان ڀري پئي آهي. سون سان منهنجا ڪن ڇڄن ٿا. ڇا ڪيو ٿي اسان جي لاء؟ مهينو ٿيڻ وارو آهي، بل نه ڏيڻ جي ڪري گهر جي بجلي ڪٽي پئي آهي. مون نڀاڳو اهو نلڪو گيڙي گيڙي منهنجا ڪلها ئي وٺجي ويا آهن. ڏهون ڏينهن ڇوڪري اسڪول ناهي وئي. اهي پئسا ڪونهن جو ڇهه مهينن جي فيس ڀريون. پٽ کي نئين ڊريس ۽ بوٽ وٺي ڏيڻ جي اوقات ڪونهي. ڪنهن شادي وهانء ۾ اٿي ويهي ڪونه ٿا سگهون. اڃا چوين ٿو ته ڇا آهي جيڪو مان توهان کي ڏنو ناهي. ڪتا ٻلا ناهيون جو ٻه ويلا پيٽ ڀري ماٺ ڪيو ويٺا هجون. نويد به سڀاڻي اسڪول ڪونه ويندوئي. آسيا، آسيا مان ڀلا ڇا ڪريان؟ ها؟ کير واري کي، سبزي واري کي 15,000 ڏيڻ کان پوء جيڪي پئسا 25,000 بچن ٿا، کڻي اچي مان تنهنجي هٿ تي رکان ٿو پيو. 25,000 هاڻي منهنجي هٿ تي رکيندو، 35 لک نه ٿو رکين. ڳالهه ته ائين ٿو ڪري ڄڻ ان مان ته سڌا سنوان 10,000 گهر جي مسواڙ ۾ وڃن ٿا. 25,000 مان تون ٻڌاء ته مان ڇا ڇا ڪيان؟ گهر جي لاء ڪرياني واري کان سودو گهرايان، ٻارن جي فيس ڀريان، گئس جو بل ڀريان، بجلي جو بل ڀريان يا لٽو ڪپڙو وٺان؟ ٻڌاء ته ڇا ڪيان؟ بس تون ڪجهه به نه ڪر، رڳو صبر ڪر. آهستي آهستي سڀ ٺيڪ ٿي ويندو. سچن ۽ سڌن ماڻهن تي اهي امتحان ايندا رهندا آهن. تنهنجي نه سچائي ۽ سڌائيء اسان جي زندگي زهر ڪري ڇڏي آ. اهو ڪهڙو امتحان آهي جيڪو 18 سالن کان وٺي لاڳاتار پيو ٿو هلي، ختم ئي ڪونه ٿو ٿئي. تنهنجا ساٿي ڪلارڪي مان ڪروڙپتي ٿي ويا. ٻين کي ڇڏ، تنهنجو دوست عامر آهي نه، تون ڏس ته ان جي گهر ۾ ڇا ڇا ناهي. اي سيون، فرجون، ڪار، سٺو گهر، وڏن اسڪولن ۾ ٻارن جي پڙهائي، نٿ، ٽڪو، جهومڪ، دري، ڇا آهي جيڪو هن جي زال وٽ ناهي. اسان سون ڪار اي سيون ته پري رهيون، پر پنهنجو گهر به ڪونهي ته جتي ويهي ماڻهو سک جو ساهه کڻي سگهي. ٽڪي ٽڪي جي لاء محتاج لڳا پيا آهيون. اڙي ٻه ٽي رپيا واپڊا واري کي ڏئي ڪنڊيء تي ڪم هلايون. نه، اهو غلط ڪم آ. بي ايماني آ، چوري آ. جتي ماڻهو ڀرن هزار 1500 ۽ هي ڀري 10,000، 8,000، پاڙي وارا 5,000 ڀري اي سين ۾ ويٺا آهن ۽ اسان 10,000 ڏئي به پکي جو سک به ڪونه ٿا وٺون. ٻه مهينا بل ناهي ڀريو ته بجلي ڪٽي ويا آهن. اڃا هل سڌو، هي دور سچي ۽ سڌي ماڻهو جو ناهي. هر ان ماڻهو جو. جيڪو پنهنجي لاء جيئي ٿو ۽ پنهنجي ٻچن جي لاء جيئي ٿو. هر اهو ٿو ڪم ڪري جيڪو هن جي وس ۾ آ. مطلب ته مان به آمر وانگر رشوت خور ٿيان، ائين نه؟ ها؟ ماڻهن سان ٺڳي ڪري پئسا وٺان، ڪوڙ ڳالهايان، ناجائزيون ڪريان، جائز ڪم جا پئسا وٺان؟ نه. سڀاڻي مرڻ کان پوء مان خدا کي ڪهڙو منهن ڏيکاريندس؟ قيامت جي ڏينهن هو جو مون کان پڇي، جڏهن هن چٽو صاف چئي ڇڏيو آهي ته رشوت وٺندڙ ۽ رشوت ڏيندڙ ٻئي جهنمي آهن، ان جي باوجود به دنياداري، آرام ۽ آسائش لاء اهو ڪم تو ڇو ڪيو؟ ان وقت مان هن سموري ڪائنات جي خلقڻهار، پنهنجي پالڻهار کي، پنهنجي سهڻي رب کي ڪهڙو منهن ڏيکاريندس مان؟ نه، ڪڏهن به نه. مان سچائي جو رستو ڇڏي هن ڪوڙ ۽ ٺڳي واري راهه ڪڏهن به نه وٺندس مان. هن دنيا جي سک جي خاطر مان پنهنجي قيامت ڪاري ڪونه ڪندس. قيامت جي ڀؤ کان تنهنجو ساهه ڪونه وڃي. اتي جيڪڏهن الله سائين توکان پڇا ڪري نه ته مون تي هڻجانء. چئجانس رب پاڪ منهنجو ڪو به ڏوهه ناهي، رشوت وٺڻ تي مون کي پنهنجي زال مجبور ڪيو. جيڪا سزا ڏيڻي ٿي ته مون کي ڏيو. ڇا؟ ها، مان پنهنجي رب کان پاڻ معافي وٺندس ته ان جهڙو هن ڪائنات ۾ ٻاجهارو مددگار ڪو به ڪونهي ڪو. مون کي پڪ آهي ته هو مون کي معاف ڪري ڇڏيندو. نه، ڪڏهن به نه. ڀلي اسان جا ڏينهن عذاب ۾ گذرن، نويد ۽ ناديا جي پڙهائي ڀلي بند ٿئي. ڇا ڀلا، ڇا ڀلا مان اهو چاهيندس ته ائين ٿئي؟ ها؟ تون اهو به ته ڪونه ٿو چاهين ته ائين نه ٿئي، ڇو ته تون اڄوڪي اڻ هوند جي دور ۾ به سچائي جي سوڙ پائي ۽ پنهنجو پاڻ کي پراڻن اصولن جي اس ۾ ويهڻ جو عادي بڻائي چڪو آهين ته ڀلي ان اس ۾ ڪنهن ٻئي جو دم گهٽجي ته ڀلي گهٽجي، پر پاڻ کان سواء توکي ٻئي ڪنهن جي به پرواهه ڪونهي ڪا. پر جيڪڏهن هنن ڏينهن جي مون کي سڌ هجي ها نه. ته تون مون سان شادي نه ڪرين ها. چئو، چئو نه، تون خاموش ڇو ٿي وئينء؟ ها، شادي کان پهريان عورت ان جيون ساٿي سان خوش رهڻ جا خواب ڏسندي آهي، جيڪو هن جي جيون جون خوشيون آڻي. زال جي سک خاطر هر ڏک برداشت ڪرڻ جي لاء تيار هجي. پر توکي پنهنجي زال کان پنهنجي اولاد کان وڌيڪ اصول پيارا آهن. سچائي ايمانداري عزيز آ. ڇا ڏنو آهي توکي هن ايمانداري ۽ هن سچائي؟ اڄ مان به ته ٻڌان جنهن جي ڪري تون اسان کي هي جانورن واري زندگي گذارڻ تي مجبور ڪيو آهي. ايمانداري توکي ڇا ڏنو آهي؟ ايمانداريء مون کي گهڻو ڪجهه ڏنو آهي، گهڻو ڪجهه ڏنو آهي. مان به ته ٻڌان، ٻڌاء مون کي ڇا توکي ايمانداري ڏنو آهي؟ پنهنجي هڪ جيڏن دوستن ۾ منهنجي عزت آهي. آفيسرن وٽ منهنجو مان مرتبو آهي، شان آهي منهنجو، انهن وٽ اعتماد آهي، عزت آهي. ڇا انهن سان تون گهر جي بجلي جو بل ڀري سگهيندو؟ ناديا جي اسڪول جي فيس جمع ٿي سگهي ٿي يا نويد جي لاء نئين ڊريس ۽ بوٽ وٺي سگهيندو؟ ڇو ته انهن جي لاء پئسا گهرجن ۽ اسان وٽ ته ٻن ويلن جي ماني جي لاء به پئسا ڪونهن ڪي. جي تنهنجي ان سچائي جي امتحان مان اسان کي ئي گذرڻو آهي ته پوء هيئن ڪر اسان ٽنهي جي مٿان گاس لڳاري باهه ڏئي اسان مان جان ڇڏائي ڇڏ. نه، مون کي توهان مان جان ناهي ڇڏائڻي. باقي جيڪڏهن تون مون کان تنگ ٿي وئي آهين ته اها ڳالهه ڪر. آسيا، رو نه چري، رو نه، سڀ ٺيڪ ٿي ويندو. تيسيتائين ڪجهه به ٺيڪ ڪونه ٿيندو، جيسيتائين تون پنهنجو پاڻ ۾ تبديلي ڪونه آڻيندين، جيسيتائين تون وقت سان گڏ هلڻ ڪونه سکندين نه، تيسيتائين ڪجهه به ڪونه ٿيندو. نه آسيا نه، مون کي، مون کي ان راهه تي هلڻ جي لاء مجبور نه ڪر. منهنجو ضمير ڪڏهن به نه چاهيندو ته مان پنهنجي اولاد جي پيٽ ۾ حرام جو لقمو وجهان. انهن جو تن رشوت جي ورتل پئسن مان ڍڪي انهن ماڻهن جي صف ۾ شامل ٿي وڃان جن کي آخر ۾ باهه جو لباس پارايو ويندو. الله جي معافي واري صفت مان مايوس نه ٿي جمال، هو اسان جي حال کان واقف آ، هو اهو نه ٿو ڏسي ته اسان ڪيترا مجبور آهيون. حڪمرانن جي پيدا ڪيل هٿرادو مهانگائي اڳيان ڪيڏا بيوس آهيون، ڪهڙا مجبور بيوس لاچار. جن جي لاء حرام به حلال ٿي ويندو آهي. حرام تڏهن حلال ٿيندو آهي آسيا جڏهن ماڻهو بک جي ڪري مرڻ ڪنڌي تي پهچندو آهي ۽ حرام کائڻ کان سواء پيٽ ڀرڻ جو ٻيو ڪو وسيلو نه هجي. الله جي مهرباني سان اسان جي مٿو اڃا ڪا اهڙي نوبت ناهي آئي آسيا. اهڙي ئي آهي اسان جي مٿان نوبت ۽ توکي اها ايمانداري ڇڏڻي پوندي. مان قسم کنيو آهي ته هن ڪوڙي سنسار ۾ مان ڪڏهن به ڏاڍ، جبر ۽ ناانصافي جو ساٿاري ڪڏهن به نه ٿيندس. مان ان ڪوڙ، ڏاڍ، جبر جو ساٿي نه ٿيندس، جنهن کان سواء اسان جي هن سماج ۾ ڪا ڪرت ڪونه ٿي ٿئي پئي. ڪو ڌنڌو، واپار يا ڪا نوڪري هجي، سياست هجي يا مذهب، ظاهري طور تي هر جاء ڪوڙ ئي ڪوڙ ڪامياب ٿئي ٿو پيو. تڏهن ته تڏهن ته مٺي تڏهن فرمايو آهي ته. اگهيو ڪائو ڪج، ماڻڪن موٽ ٿئي. پلو پايو سچ، آشيندي لڄ مران. اسان مان اسان مان تو جيان هر هڪ خود غرض بڻجي چڪو آهي. جنهن کي جنهن کي صرف رڳو پنهنجي ٻچن جي ۽ پنهنجي تڪليف ٿي نظر اچي، ٻيو ڪجهه به نه. ۽ ان کي دور ڪرڻ جي لاء هر اهو ڪم ٿو ڪري جيڪو ناجائز آهي ۽ گناهه آهي. ٻين جي لاء ٻين جي لاء برو آهي، تڪليف وارو آهي. اسان جو سماج ڪڏهن به تبديل نه ٿيندو، جيسين تائين ماڻهو پنهنجو پاڻ کي تبديل نه ڪندو. ڌوڪو، ٺڳي، فريب، رشوت خوري سان جنگ نه جڙندو. مون سوچيو هيو ته تون مون سان هن جنگ ۾ ڀٽائيء جي سورمي وانگر ساٿ ڏيندينء. منهنجي پيرن ۾ پنهنجي لڙڪن ۽ پنهنجي ٻارن جي احساسن جا زنجير وجهڻ جي ڪوشش نه ڪر. اڳي اهو سچ مون صرف پنهنجو پاڻ تائين سانڍي رکيو هيو، پر هاڻي ڪنهن کي چوندي ڪيئن ڪيٻائيندس. ڪنهن جي به ناجائزي تي اکيون ٻوٽي ماٺ ڪري ڪونه ويهندس. هن کي موت مان سچ چوندس، پوء انجام چاهي ڪهڙو به ٿئي. ها چوين ڇا ٿو، اڃا ٻه هٿ اڳتي. ڪاڏي ٿو وڃين؟ ٻڌاء ته سهي وڃين ڪاڏي ٿو؟ منهنجا رب پاڪ هن کي سمجهه ڏي، عقل ڏي هن کي، وري الائي ڇا ڪندو. ڇا ڪيان ڪاڏي وڃان، مان ته صفا اڙجي ويس هن مان. سر اوهان جا اسان پراڻا وونٽر آهيون توهان ڏي وڏيون اميدون کڻي آيا آهيون سر هيلٿ ۾ به نوڪريون آيون آهن ايجوڪيشن ۾ به. ها بابا بلڪل مان توهان کي سڃاڻان ٿو توهان منهنجا ووٽر آهيو حاڪم خان هي فائل وٺ ۽ لائين ۾ لڳائي ڇڏ ٺيڪ آهي نه. اوڪي سر اسان هلون پيا. ٺيڪ آهي بابا مان ڪوشش ڪندس ته توهان کي نوڪريون ڏيان. ادا هنن ٺٺينگن کي نوڪري ڏيندو ڪير؟ ادا سائين هڪ به نوڪري پئسن کان بغير ڪونه ڏينداسين. ادا سائين خالي پٽيوالي لاء به ماڻهو ڏهه ڏهه لک روپيا کڻي بيٺا آهن. صفا کي چيا آهيو. اڙي بابا نوڪريون ته مون ڪڏهوڪو پئسن تي ڏئي ڇڏيون. باقي فائل، اهڙا فائل حاڪم کان نه توڏي اڃا ايندا. کوڙ ايندئي. سڀني کي يا ته دلي ڏئي ڇڏ يا وري رديء جي حوالي ڪري ڇڏ. ها. نه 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 ائين ڪونه ٿيندو اهو مان اوڪي ڪري ڇڏيو آهي اهو ڪو مسئلو ئي ڪونهي ڪو مان توهان کي چيو ته. محترم. مان مان جيڪي ڳالهه ڪندو آهيان اها کري هوندي آهي يس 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 يس. قبلا سائين. جي السلام عليڪم. وعليڪم السلام. منهنجو نالو جمال آهي. هڪ منٽ. جي ڪيئن اچڻ ٿيو آهي؟ منهنجي نياڻي ناديا ٻئي ڪلاس ۾ پڙهندي آهي توهان وٽ. ها. ڪجهه ڏينهن پهريان منهنجي نياڻي جا ڪتاب چوري ٿي ويا هيا ۽ هن توهان کي دانهن ڏني هئي ۽ توهان هن کي چيو ته توهان پنهنجي شڪايت انگريزي يا اردو ۾ درج ڪرايو. سنڌيء ۾ نه، ڇو ته هتي سنڌي ٻولي نه هلندي. ڇو؟ ڇا ٿي پيو، جيڪڏهن ننڍڙي پنهنجي مادري ٻولي ۾ توهان کي دانهن ڏني؟ او ماء گڊنيس! اوهان اسڪول جي معاملن ۾ مداخلت نه ٿا ڪري سگهو. اهو اسڪول جي ڊسيپلين جو معاملو آهي ۽ ان ۾ اسان ڪڏهن به ڪمپرومائيز ناهيون ڪندا. ٻي ڪا ڳالهه آهي ته چئو. پر سنڌي ڳالهائڻ سان توهان جو ڪهڙو ڊسيپلين ٿو بگڙي محترم؟ اها ئي ته ڳالهه آهي جيڪي توهان پيرنٽس کي سمجهه ۾ اچي ئي ڪانه ٿي. يو ڪانٽ انڊرسٽينڊ. ان ۾ صرف لينگويج جي ڳالهه ڪونهي، ٻيون کوڙ ساريون ڳالهيون به آهن. ميني آف ٿنگس there. پر مان ٻولي جي ڳالهه ٿو ڪيان. توهان جو اسڪول ڪو انگلينڊ يا آمريڪا ۾ ناهي محترم. سنڌ ۾ آهي ۽ توهان به ڪو انگلينڊ يا آمريڪا کان ناهيو آيا. سنڌ ۾ آهيو، سنڌ ۾ رهو ٿا، پوء پنهنجي ٻولي ۾ ٻار جي ڳالهه ڇو ڪونه ٿا ٻڌو؟ تو واري ڌيء کي به ايترو ئي مٿو آ. سڄو ڏينهن رڳو ڇڪ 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 اصلي بريڪ ئي نه. ۽ مون کي اڄ محسوس ٿيو ته اها به توتي ئي وئي آ. ان جو ڪارڻ به تون ئي آهين. اوهان جهڙا والدين پنهنجين برين عادتن سان پنهنجي ٻار کي پاڻ بگيڙيندا آهن ۽ ڏوهه اسڪول کي ڏيندا آهن. اڃا به کوڙ ساريون ڳالهيون آهن پر. ڪهڙيون ڳالهيون آهن ٻڌايو نه. اوهان انگريزي زبان ۾ ڳالهه نه چئي سگهڻ واري ٻار کي احساس ڪمترين جو شڪار ٿا ڪيو. اوهان انگريزي ٻولي ۾ ڳالهه نه چئي سگهڻ وارو. احساس ڪمترين جو خيال ٻار جي ذهن ۾ ٿا وجهو، جيڪو اڳتي هلي هن جي خود اعتمادي کي ڪيترو نقصان رسائيندو اها خبر ناهي توهان کي. پنهنجي ئي ٻوليء ۾ پنهنجي دل جي ڳالهه چوڻ جي احساس کان ٻارن کي محروم نه ڪيو. اها جديد تعليم جي تقاضا آهي. This is about modern education. جيڪي توهان کي ڳالهه سمجهه ۾ ڪونه ايندي. ماڊرن ايجوڪيشن جي نالي تي سنڌ جي آئيندي کي پنهنجي ٻولي ۽ پنهنجي ثقافت کان پري ڪرڻ جي ڳالهه آهي. پر پر مان سڀ سمجهان ٿو پيو. مان سڀ سمجهان ٿو ته اهو سڀ ڪجهه ڪنهن سازش جي تحت ٿي رهيو آهي. جي ايندڙ وقت ۾ اسان جي نئين پيڙهي پنهنجي ٻولي نه پڙهي سگهي نه لکي سگهي. توهان والدين کي سواء الزام لڳائڻ کان ايندو به ڇا آهي؟ جيڪڏهن تون ايترو سمجهدار آهين ۽ سڀ ڪجهه ڄاڻين ٿو ۽ ٻولي ۽ قوم لاء توکي دل ۾ ايترو درد آهي ته پوء پنهنجو اسڪول ڇو نٿو کولين؟ هي اسڪول به اسان جو ئي آهي، اسان جي ڏنل فيس تي ٿو هلي پيو. پر اسڪول جا قاعدا ۽ قانون ٺاهڻ وارا اسان آهيون، هن اسڪول جو اونر ۽ هن اسڪول جي انتظاميا. واهه ڇا ته قاعدو آهي، اسڪول سنڌ ۾ ۽ اسڪول ۾ ڳالهائڻو آهي ته صرف انگريزي يا اردوء ۾، سنڌيء ۾ نه. ها، This is our rule, if you don't agree with our way of education or teaching then you can take your child some other school ۽ اتي وڃي پنهنجي ٻار کي داخل ڪرايو جتي توهان جي حساب سان هو پنهنجو هوشيار ٿي سگهي. We have no problem, we have no problem, we can't stop him. اوهان ڏي ڇهن مهينن جي فيس رهيل آهي. Not only tuition في پر ٻن امتحانن جي به فيس رهيل آهي. اوهان هتي پنهنجي فيس جمع ڪرايو ۽ پنهنجي ٻار جو اسڪول ليونگ سرٽيفڪيٽ وٺي وڃو. Do you understand? مهرباني هاڻي توهان پاڻ وڃي سگهو ٿا. ها ها وٺي ويندس ضرور وٺي ويندس. توهان واري تهذب واري تعليم کان ته اسان جا اڻ پڙهيل ٻار ڀلا آهن. توهان جا انگريزي ميڊيم اسڪول ۽ توهان به انگريزن جا اڄ به غلام آهيو. تڏهن ته توهان جو انهن جي صرف ٻولي تي زور آهي، پنهنجي مٺڙي ٻولي تي نه. توهان جي اسڪولن اڄ ڏينهن تائين صرف غلام پيدا ڪيا آهن، غلام، ڦر ڦر انگريزي ڳالهائڻ وارا غلام. سي ايس ايس آفيسر پر سياستدانن جا غلام، اعليٰ تعليم يافته انسان پر پئسي جا غلام، حرص، لالچ ۽ هوس جا غلام. سون مان مشڪل سان ڪو سٺو انسان تيار ٿي نڪتو هوندو هتان، جيڪي پنهنجي هن ڌرتي ۽ هن ماروئي سان محبت هوندي. باقي سڀ جا سڀ غلام تيار ڪيا آهن توهان غلام. ها يس مسز عمران ڇا ٿيو پو؟ نه يار مان توهان جي ڪهڙي خدمت ڪري سگهان ٿو؟ ڪو ڪم آهي اڃا؟ ناهي مون کي پراڻو پنهنجي ڌيء کي هتي. مان هن کي سرڪاري اسڪول ۾ داخلا وٺي ڏيندس. يار وڪي، هن هفتي ڪو خاص شڪار ناهي لڳو. صرف چار موٽر سائيڪلون هٿ آيون آهن. مٿين هفتي هڪ وڏو شڪار ڪنداسين. ها يارو، ڪروڙن جون ڳالهيون ڪيو، لکن تي ته پنهنجي اک ئي ڪونه ٿي ٻڏي. اچ صاحب اچ، اسان کي تنهنجو ئي انتظار هيو. بچو ڀائي، ڪٿي آئي شڪار؟ هن هفتي صرف چار موٽر سائيڪليون هٿ آيون آهن. وڪي! چار موٽر سائيڪليون؟ شهر مون ته ڇهه موٽر سائيڪليون ڦر ٿيون آهن. صاحب! اسان جي کاتي ۾ ته صرف چار موٽر سائيڪليون آيون آهن. باقي جيڪي ٻن موٽر سائيڪلن جي ڳالهه ٿو ڪرين، اهو ڪنهن ٻئي ڪنهن ڦريون هوندئي. چلو ٺيڪ آهي ته ٻه موٽر سائيڪليون واپس ڪرڻيون آهن. شهرين احتجاج ڪيو آهي ۽ پوليس کي به پنهنجي پت رکڻي آهي. تون ڀلي ٻه موٽر سائيڪليون واپس ڪر، باقي بچنديون ٻه ۽ اهي ٻئي سڀاڻي ئي بلوچستان ويڪرو ٿا ڪيون. واهه صاحب واهه، شهر وارن کي ٻه موٽر سائيڪليون ڏئي انهن کي راضي ٿا ڪيو. ها وڪي، اهي شهري روز روز اچي مٿي ۾ سور وجهندا. صاحب، بچو ڀائي کان اڄ ڏينهن تائين ڪو شڪار بچيو ئي ڪونهي ڪو. ائين ئي ٿيندو بچو ڀائي، ائين ئي ٿيندو. ۽ ها، اڄڪلهه ايزي پئسا وارن وٽ وڏو مال آهي. موقعو ڏسي شڪار ڪري وٺو. شهر ۾ ڪو به پوليس وارو توهان جي رستا روڪ ڪونه ڪندو. صاحب، ياري ملائجان، ائين نه ٿئي ته اسان ٽنگيا پيا هجون. اڄ تائين توهان جو ڪنهن نالو کنيو آهي؟ ڦر جو مال جيڪو به آهي ونڊي ورهائي کائينداسين. صاحب، ڦر جي مال تي پوليس کي ٽوپي نه لائڻ تي جان جوکي ۾ وجهي ڦريون اسان ڪيون ۽ مزو توهان وٺو. صاحب، وڌيڪ توهان کي پارت آهي. توهان ڪو به فڪر نه ڪيو، منهنجو ساٿ هميشه توهان سان گڏ آهي. بس صاحب، هي دوستي سلامت رهي. ڀلي تون پنهنجون ٻه موٽر سائيڪليون واپس ڪر، باقي بچنديون ٻه، اهي مان سڀاڻي ئي بلوچستان ويڪرو ٿو ڪيان. ته پوء ٺيڪ آهي، يارو ياري. اڙي يار بادشاهه ماڻهو آهيو. اڙي يڪو ته توهان سان مٿو هڻان ته بابا هن کي زنجير اڇليو توهان پوء به توهان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هڻوس زنجير اڇليوس. هي هي اڙي بابا تارون ڀلي ڌماڪو ڏين ته ڏين توهان جو نه ته ڇا وڃي. اڙي توهان پنهنجو ڪم ڪيو ڇڏيو ٿا ماڻهن کي ٽوڙو تاڙيون. اڙي ڀلي گريٽ اڏامجي وڃي ته اڏامجي وڃي. ڀلي سڙي وڃي. مان اهو ئي ته چوان ٿو ته ڪجهه ائين ٿئي ته يونٽ اسان جا بچن. اڙي تڏهن ته نڀاڳو هي پيٽ ڀرجندو نه. اڙي بابا گارين جو خير آ. اڙي اسان کي خبر آهي ته صبح شام اسان کي ٿڪ بجا ٿا ملن، ماڻهن جون گاريون ٿيون ملن. اهي گاريون اثر ڪونه ٿينديون اسان کي. توهان ڇڏيو هن پيٽ جي ڪيو ڇڏائيندا جو بابا. ٽوڙو تاڙيون ڇڏائيندا جو. اڙي بابا توهان کي ڪڏهن ڳالهه سمجهه ۾ ايندي. اڙي پنج اٺ ڪلاڪن ۾ ماڻهو مري ڪونه ويندو گرميء ۾ توهان 11,000 تي اڇلو زنجير جلدي ڪيو ڇڏائيندا وڃو. اي هاڻي وڌيڪ بڪ بڪ نه ڪر ڇڏائيندو وڃ. السلام عليڪم. ها وعليڪم السلام حڪم ڪر. مطلب ته هي جيڪي روز لائين ۾ فالٽ پون ٿا پيا اهي توهان پنهنجو پاڻ وجهندا آهيو نه؟ ها ڇو؟ اسان جي مرضي آهي ٽاڙيون ٽوڙيون نه ٽوڙيون. تنهنجو ڪهڙو ڪم، ڀلي ڇا به ڪيون، ها؟ بابا فيڪٽريء ۾ تار هلائڻي ٿي، اي سيون گهر ۾ هلائڻيون ٿي يا ڪو ٻيو ڪو ڪم ڪار ٿي يا ميٽر کي پوئتي ڪرڻو ٿي، حڪم ڪر منهنجا بابلا حڪم ڪر. هي بل درست ڪرائڻو آهي ۽ مون کي ڪجهه توهان کان معلومات وٺڻي آهي. ها ها جلدي پڇي وٺ، مون کي ٽيم ڪونهي ڪو، ڄاڻ فيڊر ۾ فالٽ به پوڻ وارو آ، وري مون کي اهو به ڳولڻو پوندو، ها ڳالهه ڪر. هي بجلي جو بل مون کي سمجهايو. جڏهن ته بجلي جي قيمت الڳ سان لکيل آهي ته پوء ان تي ٽيڪس ڇا جي ٿا وٺو پيا؟ ته پوء هي ڪهڙي فيول تي ڪهڙي ايڊجسٽمينٽ ٽيڪس آ؟ مٿان وري هيء فيول پرائيز ايڊجسٽمينٽ ڇا جي آ؟ هي ٽي وي جي فيس ڇو؟ جڏهن ته مون وٽ ڪا ٽي وي آهي ئي ڪونه. اڳ ۾ روزانو هڪ ڪلاڪ پي ٽي وي تي سنڌي پروگرام ڪو نه ڪو هلندو هو. ڪو نه ڪو ڊرامو به هلندو هيو. ٻين سڀني ٻولين کي باقاعده سان ٽائيم ڏنو ٿو وڃي پيو. پاڻ دوست ٻڌائن ٿا پيا ته ٽن چئن مهينن کان پوء ٿو ڪو سنڌي پروگرام هلي پيو ته پوء هر مهيني هن ٽي وي جي فيس جو بار منهنجي مٿان ڇو؟ جڏهن هر ماڻهو پنهنجو بل ادا ٿو ڪري پيو ته پوء هي ڪوارٽرلي فيس ڇا جي آ؟ ته پوء هي فنانس چارجز ڇا جي آ؟ هي يونيفارم ڪوارٽرلي ايڊجسٽمينٽ هي ڇا آهي؟ انهي کان علاوه اضافي چارجز ۽ فرد ٽيڪس اهي ڪهڙيون بلائون آهن؟ هي وٿ هولڊنگ چارجز. هي سڀ ڇا جا آهن؟ سڀ کان پهرين اها ڳالهه ته جڏهن بي ٽين اسان پنهنجو پاڻ خريد ڪيو آهي ته پوء ان جو ڪرايو ڇو؟ مون کي اهو ته ٻڌايو ته هڪ ٽيڪس، ٻي ٽيڪس، ٽين ٽيڪس، فلاڻي ٽيڪس، فلاڻي ٽيڪس، هي سڀ ڇا آهي؟ اڙي بس اها اڃا سڄي ڳوٺ جي ڪهاڻي مون کي ٻڌائيندي مٿي ۾ سور وجهي چيو ٿي هيئن ٿيڻ وا هيئن ٿيڻ وا هاڻي سڄا قصا اچي مون کي ٻڌاء. وڃ بابا وڃي پنهنجو ڪم ڪار ڪيو. پهريون سڀ کان پهريون انهن ڳالهين جو جواب ڏيو، باقي ٻيون ڳالهيون پوء ٿا ڪيون پيا. هلو ها ٻڌاء. اڙي بابا ٻه دفعا ٽرائي ڏيس تون ڏيس جلدي ڪر ته پوء ڪٿي نه ڪٿي فالٽ پيو هوندو نه بابا. اڙي ته پوء منهنجي طرف کان فالٽ جي داخلا رکي ڇڏ جڏهن صحيح ٿيو نه ته فون ڪري توکي ٻڌايان ٿو مان. هاڻي توهان اهو ڪم ڪيو جيڪو توهان کي چيو آ جلدي ڪيو. ها ٺيڪ آ ٺيڪ آ جلدي ڪر ها مان به اچان ٿو اچان ٿو. ڪيڏانهن ڀاء؟ هيڏي جواب ڏي مون کي. بابا ان سڀن سوالن جا جواب وڃي هيڊ آفيس وڃ ان جي مٿي ۾ سور وجهه منهنجي مٿو نه اهي ويٺا آهن مٿو وڏا آفيسر منهنجو مٿو نه کاء هيڏي سٿ ٿو ٻڌائين وڃ بابا وڃ. منهنجي در تي چوڻ به توهان ايندا آهيو نه ته وارو ڪيو بل پياريو ٻه مهينا بل نه پياريو آهي ته توهان منهنجي لين ڪٽائي ويندا آهيو. ته ان جو جواب به توکي ئي ڏيڻو آهي. اڙي بابا مان ڇو توکي جواب ڏيان؟ اڙي ٽيڪسيون مون هنيون هن ڇا؟ اڙي بابا جي توهان کي ٽيڪسيون هنيون هن نه وڃي انهن سان ڳالهايو منهنجي مٿي ۾ گهڻو سور نه وجهه وڃ بابا وڃي پنهنجو ڪم ڪار ڪر. پر اسان وٽ مٿن وارن جو نمائندو تون ٿي ايندو آهين نه؟ بابا ايندو آهيان پر اهو منهنجو ڪم ناهي. باقي تنهنجو ڪم ڪهڙو آهي؟ نان ميٽر وارن کي تون ڪنڊي هڻي ڏيندو آهين اهو ڪم آهي تنهنجو؟ يا پاڙي جا ٽرانسفارمر لوگهن ۽ گنڊن کي ڏيندو آهين تون ۽ اهي تنهنجا گنڊا هزار هزار روپيا وٺي ڪري ماڻهن کي ڪنڊي هڻي ڏيندا آهن يا 5000 وٺي انهن کي اي سي آن ڪري ڏيندا آهن. ميٽر وارن کي تنگ ڪرڻ، 11,000 ۾ زنجير ڦٽي ڪري ان لين کي بند ڪرڻ اهو ڪم آهي تنهنجو؟ ها جيڪو تو چيو نه اهو منهنجو ڪم آ. هاڻي اهو ٻڌاء ڇا ڪندين؟ منهنجي مٿان ڪمپلين ڪندين؟ ائين نه؟ هي رستو کليو پيو ٿي، وڃ جلدي ڪر. توکي جيڪي دانهن ڏيڻي آ نه، هل وڃي نه ڪري. يڪو اچ ته ڀڳو ٿو اچي، منهنجي مٿي ۾ سور. هل بابا هل. اڙي تو جهڙا روز اسان جي مٿان اهي پيا ٿا ڀونڪن. جيڪو اچي ٿو مان سوشل ورڪر آهيان، جيڪو اچي ٿو مان صحافي آهيان. وڃو بابا تنگ ڪري ڇڏيو اٿو، وڃو. شڪر ڪر. شڪر ڪر جو عوام ستل آهي ۽ ٻڌي جي طاقت کان بي خبر آهي. پنهنجي حقن جي لاء اٿي آواز اٿارڻ جي لاء اڻ واقف آهي. نه ته تنهنجي انهن چيل جملن جو جواب توکي واهه جو ڏجي ها. ٻڌي اڙي ٻڌي ڪري به توهان گڏجندؤ ها اهو ٻڌاء ته گهڻا سئو، 200، 300، 400، 1000 ڇا ڪندؤ ها روڊ بلاڪ ڪندؤ اڙي بابا هر شهر ۾ ڪنهن نه ڪنهن ڪنڊ تي ٽائر به ساڙيندا آهن، اسان جي خلاف هڙتالون به ڪندا آهن. مون کي اهو ته ٻڌاء اڄ تاڻي ڪو فرق آيو آهي؟ مون کي ٻڌاء ڪو اسان جي مٿان مصيبت ٽٽي آهي؟ ان جي ڪري چوانء ٿو غريب جا ٻار وڃ ته وڃي نه ڪنهن مسئلي ۾ اڙجي وڃ. اڙي بابا پوء ٿيندو ڇاهي؟ پٺيء تي اصل نشان ٿي ويندا اٿن ڏنڊن جا، ڏنڊن. پوء ٿيندو ڇا آهي؟ پوء همراهن جي پٺيء تي ڏنڊن جا نشان هوندا آهن. اهو ٽيڪس وارو ڏنڊو مٿئون کان عوام کي ڏنل آهي. ڇو ته اسان جي عوام لائق ئي انهن جي آهي. عوام ڀلي رڙيون ڪري، مٿو ڦاڙي، اصل ڪوڪون ڪري، پٽڪو ڪري، ڪو فرق ڪو نه پوندو، سمجهيو؟ بابا هي هٿ ٿو ٻڌائين، مٿي ۾ سور گهڻو نه وجهه، وڃ پنهنجي ڌنڌي ڌاڙي سان لڳو، جيڪو اچي ٿو ڀڳا ٿا اچو اسان جي مٿان. اسان اڳ ۾ ئي پريشان لڳا پيا آهيون ته الائي ڪاٿي فالٽ لڳو آهي، لڀي نه ٿو اسان کان، مٿو تان مٿي ۾ سور جو، وڃ بابا وڃ، هل. اڙي بابا چوانء به اٿو ته زنجير هڻيس نه تون، مٿي ۾ سور هوندو آ تو به ڇڏئي ڪونه. ها غلام قومون تيسين غلام پيدا ڪنديون رهنديون جيسين تاڻي اهي پنهنجي سورمن ۽ سورين جا سبق نٿيون پڙهن. ها ها سبق نٿيون پڙهن، دودي ۽ دولهه جا سبق، هوشو ۽ هيمون جا سبق. موندرن جا قصا نه ٿيون ٻڌن. ها ها قصا. دودي ۽ دولي جا قصا. هوشو ۽ هيمون جا قصا. جيستاڻي اسان جون ڪچهريون آباد نه ٿينديون، تيسيتاڻي غلام ئي پيدا ٿيندا، غلام. وڏين ڪرسين تي ويٺل غلام، وڏيرن جا غلام، حڪمرانيء جي هوس ۾ ٻڏل غلام، ڪرپشن جي ڪڙهائيء ۾ پچندڙ غلام. ها ها غلام آهيون، غلام. توهان نئون نسل به غلام، هي وڏا نسل به غلام آهيون، غلام آهيون، غلام. ۽ اهو ئي سچ آهي، سچ آهي، سچ آهي. ڌوڪو، ٺڳي، فريب آخر ڪيستائين؟ ساڙ، حسد، نفرت، هڪ ٻئي جي ڄنڊن ۾ هٿ آخر ڪيستائين؟ روز تازيون خبرون، ڀاء ڀاء کي ماري ڇڏيو، پيء پٽ کي ماري ڇڏيو. نازڪ دور ڪڏهن ختم ٿيندو اهو نازڪ دور؟ ڪڏهن، ڪڏهن ٿر جي امڙ جي جهولي ٻڌندي خوشيء جي لولي. ڪڏهن لهندو اتر تان ڌاڙيلن جو عذاب. ڪڏهن لهندو، ڪڏهن لهندو اتر تان ڌاڙيلن جو عذاب. ڪڏهن ورندي هن ڌرتيء تي، ڪڏهن ورندا هن ڌرتيء تي امن جا پکي، جن کي هٿ سان ڪٺو ويو آ، ڪٺو ويو آ. ۽ تنهنجا ڪونڌر پٽ ستا پيا آهن. ها ها ستا پيا آهن، ستا پيا آهن. اي منهنجي سنڌ جيجل، تنهنجي سينڌ کي رت سان ريٽو ڪندڙ مرڪي رهيا آهن. ها ها مرڪي رهيا آهن. پر تنهنجا ڪونڌر پٽ ستا پيا آهن. ها ها ستا پيا آهن. اڙي اڙي ڪوئي ته اٿي. ڇا تون جاڳندين؟ هن سنڌ ڌرتيء جي امن خاطر ڇا تون وڙهندين؟ هن سنڌو ڌرتيء جي امن خاطر ڇا تون وڙهندين؟ اڙي ڪوئي ته اٿي، ڪوئي هن سنڌ امڙ جي لاء آواز اٿاري، سڀ بت بڻجي ويا آهيو، آخر ڇو؟ ڇو ڪوئي نه ٿو آواز اٿاري؟ ڇو اسان جي روڊن تي سرعام پوريون ٿيون ٿين؟ ڇو؟ ڇو اسان جا ٻچا ڪوهي اسان جي گهر اڇلائي ٿا وڃن؟ ڇو؟ گاڏيون به اسان جون ٿا کائن، ٻچا به اسان جا ٿا مارن، ڇو؟ ڪڏهن اٿندا منهنجا ماروئڙا، ڪڏهن جاڳندا منهنجا ماروئڙا. پٽ، پٽ صبر ڪر، الله ڀلائي ڪندو منهنجا پٽ، الله سائين سڻائي ڪندو منهنجا پٽ. چاچا. ڇا ٿيو آ؟ پٽ، هي پٽ آ منهنجو، تڪليف ۾ تڙپي رهيو آ. هن کي نانگ ڏنگيو آ، نه سوئي ٿا هڻن، نه ئي داخل ٿا ڪن. ڇو داخل ڪونه ٿا ڪن پيا؟ ۽ نانگ جي ڏنگڻ جي انجيڪشن ڪانهي ڪا؟ ڳالهايون ٿا چاچا، ڳالهايون ٿا پيا. تون گهٻراء نه، مان آهيان نه. بابا ٿورو کنگهه. سڄي ڇاتي تان هاڻي وتي پئي آهي، سو ڪجهه دوائون توهان کي لکي ٿو ڏيان، پر اهو خيال رکجانء ته تر بر کان ٿورو پرهيز ڪجانء، ٺيڪ آهي؟ هي دوائون لکي ٿو ڏيانء، تون وڃ هي بابا هي وٺ، ٻاهرين اسٽور تان وڃي ميڊيسن وٺ وڃ. ڊاڪٽر صاحب مان غريب آهيان، جيڪڏهن هن سرڪاري اسپتال مان دوا ڏيو ها ته توهان جي وڏي مهرباني ٿئي ها. بابا اسپتال ۾ ميڊيسن آهي ڪٿي؟ سڄيون ختم ٿي ويون آهن. جيئن آيون تيئن توهان کي ڏينداسين. في الحال تون هي ٻاهريان وٺ. ٺيڪ آهي نه بابا. ڊاڪٽر صاحب، ڊاڪٽر صاحب، ٻاهر مريض کي ناڪ ڏنگي وڌو آهي. هو ٻاهر اسپتال جي تڙپي رهيو آهي ۽ توهان ماٺ ڪيون ويٺا آهيو. اهو مريض ڇا ٿئي تنهنجو؟ ڪجهه به نه. ته پوء وڃي بابا ڪو ڪم ڪار ڪر نه، تنهنجو ڇا؟ هڪ مريض اسپتال جي دروازي تي تڙپي رهيو آهي ۽ توهان ٿا چئو ته تنهنجو ڇا؟ هي سرڪاري هاسپيٽل آهي ڊاڪٽر صاحب ۽ هن شهر جي ڪنهن به شهري کي توهان علاج ڪرڻ کان انڪار نٿا ڪري سگهو پيا ته پوء ته پوء هن غريب سان ايڏي ويڌن ڇو؟ ڀلا توهان صحافي آهيو ڇا؟ نه. ڀلا ڪنهن هيومن رائيٽ جي تنظيم جا ڪارڪن آهيو ڇا؟ ڇا توهان کان پڇڻ جو حق هڪ صحافي يا هيومن رائيٽ تنظيم جي ڪنهن ڪارڪن جو آهي؟ ڪنهن عام شهري جو ناهي جو توهان کان ڪو سوال ڪري سگهي. ڪو عام شهري توهان کان ڪجهه به نٿو پڇي سگهي. مطلب ته تون نه ڪو صحافي آهين نه ئي ڪنهن تنظيم جو ڪارڪن آهين. ها، پر توهان مون کي هڪڙي سوال جو جواب ته مون کي ڏيو. هڪ مريض ٻاهر پٽ تي تڙپي رهيو آهي، جڏهن ته هن کي اسپتال جي اندر هجڻ گهرجي. ان جي ڪري نه ڪو بيڊ خالي آهي، نه ئي ڪو نانگ جي کاڌل جي ڪا انجيڪشن آهي. تون ئي ٻڌاء ڪٿي سمهاريان هن کي؟ هن ٽيبل تي يا پنهنجي جهوليء ۾؟ هڪ مريض جي لاء توهان وٽ اسپتال ۾ جڳهه ڪانهي ڪا؟ بابا مجبوري آ، مجبوري آ، اسان هن کي داخل نٿا ڪري سگهون. عجيب ڳالهه آهي. هڪ پوڙهو پيء پنهنجي پٽ کي هتي کڻي آيو آهي انهي اميد آسري تي ته هن کي هتان شفا ملندي ۽ اوهان هن کي ائين نااميد موٽائي ڇڏيو. جيڪڏهن توهان وٽ اسپتال ۾ ڪو بيڊ ڪونه هيو ته توهان هن کي ڪاريڊور ۾ ڪاٿي رکو ها. هو ٻاهر ائين بي واهو پيو آهي. الائي ڪٿان ڪو پوڙهو پنهنجي پٽ کي کڻي توهان وٽ پهتو آهي ۽ توهان هن کي نااميد ڪري ۽ توهان هن کي ڦٽي ڪري ڇڏيو آهي. جي توهان کي بيڊ ڪانهي پيو ته توهان هن کي ڪاريڊور ۾ ڪاٿي رکوس. هن جي اميدن تي پاڻي نه ڦيريو. هو، هو نااميد ٿي ويٺو آهي. تون ڀلا هن جو وڪيل آهين ڇا؟ جيڪڏهن اها وڪالت ڪرڻي ٿي نه ته پوء وڃي عدالت ۾ ڪر. مسٽر هيء اسپتال آهي. هتان جو پورو نظام اسان کي هلائڻو پوندو آهي. هتي ته روز سوين مريض ٿا اچن. ڪنهن کي ڪٿي رکڻو آهي، ڪنهن کي ڪٿي رکڻو آهي، اهو ته مون کي ئي خبر آهي نه. سمجهيئي يا نه؟ نه ڊاڪٽر صاحب، تون پنهنجي فرض کان واقف ناهين. جيڪڏهن تون پنهنجي فرض کان واقف هجين ها نه ته هن مريض کي ائين تون اسپتال جي در تي نه رکين ها. توهان مسيحا آهيو؟ ها؟ نه. توهان جهڙن ڊاڪٽرن کي مسيحا نه پر ڪاسائي چوڻ گهرجي، ڪاسائي! اهي توهان ئي آهيو. توهان ئي ڊاڪٽر آهيو جنهن جي ڪري توهان جي ڪري ئي سرڪاري اسپتالون ڪوس جو گهر سڏبو آهي. اڳي ته ڪتي جي انجيڪشن ڪونه ملندي هئي، هاڻي نانگ جي انجيڪشن ڪونه ٿي ملي پئي. هاڻي تون عزت سان اسپتال مان نڪرين ٿو يا ڪيانء ڪو بندوبست؟ هل تڙ تان! هلو جي سر جي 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 ڳالهرايو جي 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 سائين حڪم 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 بابا حڪم. ها ها سائين بيڊ ريڊي آ سائين ريڊي آ نانگ واري انجيڪشن به رکي آ توهان جي لاء سائين ها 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 سائين مان منهنجيون اکيون ٿڌيون مان ٻاهر روڊ تي بيهان ٿو بس جلدي موڪليوس مان انتظار ۾ آهيان بابا جلدي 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 موڪليوس ها سائين بي فڪر ٿيو بي فڪر ٿيو مان ويٺو آهيان شام تاڻي ٺيڪ ٿي ويندو سائين ٺيڪ نٿو ته زوري ٺيڪ ڪندومانس ها جي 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 سر لک قرب سائين لک قرب ها ها سائين ها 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 عارف او عارف جلدي ڪر اهو پنهنجو بيڊ ريڊي ڪر نئين چادر به وڇائي منسٽر صاحب جي سالي کي نانگ ڏنگيو آ کڻي ٿا اچن جلدي ڪر جلدي ڪر ها ها پٽ ها هٿ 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 جلدي ها. نه ڊاڪٽر نه بيڊ تي منسٽر ماڻهو نه ايندو ۽ نه وري اها انجيڪشن ان منسٽر جي سالي کي ملندي. هن بيڊ تي هو مظلوم ڪراڙي جو پٽ ايندو ۽ اها انجيڪشن به ان کي لڳندي. ها، مان ڏسان ٿو پيو توکي ۽ تنهنجي منسٽر کي. جيڪڏهن تنهنجو منسٽر لين تي نه آيو نه ته سرعام روڊن تي مان هڙتال ڪندومانء ماڻهو گڏ ڪري. سمجهي ڇڏجانء. صاحب کي فون ڪرڻي پوندي منسٽر صاحب کي بابا هينئر ته واقعي ڇورو ڪجهه ڪري نه وجهي. منهنجا پٽ. چاچا ڇا ٿيو؟ ها؟ پٽ. پٽ هي مون سان منهنجو ٻچو جگري پٽ ڳالهائي ڪونه ٿو. مان توکي ڀائو ٿو ٻڌان چيس مون سان هڪڙو دفعو ڳالهاء. هڪڙو دفعو بدنصيب پيء ڳالهائي. ڏسي ته هن پنهنجو ڪنڌ ئي جهڪائي ڇڏيو آ. او منهنجا جانب پٽ، منهنجا گهوٽ پٽ. مون کي معاف ڪجانء منهنجا پٽ، منهنجا ٻچا. هن ڊاڪٽرن ته منهنجي هڪ نه ٻڌي، منهنجي هڪ نه ٻڌي، هڪ نه ٻڌي. منهنجي هن ماڻهن تي نچي ڏاڙهي واري ڏي به ڪنهن نه ڏٺو، ڪنهن نه ڏٺو، ڪنهن نه ڏٺو. مان تنهنجو علاج ڪونه ڪرائي سگهيم منهنجا پٽ. مان توکي بچائي به ڪونه سگهيم منهنجا پٽ. هن جي موت جو ذميوار ڪو ٻيو ناهي، هي ڊاڪٽر آهن چاچا، هي ڊاڪٽر آهن. هنن کي، هن ڊاڪٽرن کي هن جي موت جو حساب ڏيڻو پوندو. ها، مان ماڻهن کي گڏ ڪري هن اسپتال جي ٻاهرون جلسا ۽ جلوس ڪڍندم چاچا. تون پريشان نه ٿي چاچا. تنهنجي پٽ جي خون جو حساب ٿيندو. ها، تنهنجي پٽ جو خون جو حساب ٿيندو. تون بس ڪر چاچا، تون صبر ڪر. تون صبر ڪر چاچا. ڪيئن صبر ڪيان پٽ، مان ڪيئن صبر ڪيان؟ هن ظالمن جي بي حسي جي ڪري اڄ منهنجي هن پيريء جو سهارو هميشه جي لاء کسجي ويو، کسجي ويو منهنجا ابا، اڄ مان هن کي ڪيئن ڳوٺ کڻائي وڃان؟ مون وٽ ته اهي پئسا به ڪونهن ته مان هن کي ڪيئن کڻائي وڃان؟ توهان پريشان نه ٿيو، ڪجهه نه ڪجهه ڪري ٿا وٺون پيا چاچا. اچو، اچو ته هن کي هتان کڻي هلون. ادا سائين سنڌ جي صورت حال ته سمجهه کان ٻاهر آهي. ادا توهان جي پارٽي جي قيادت کان عوام بيزار ٿي چڪو آ. حاڪم خان بابا اسان جو پارٽي قيادت سان ڇا وڃي اسان آهيون ڍنڍ جا پکي جيڪا پارٽي چاڙهه ۾ هوندي اسان انهي جا. ادا سائين سوشل ميڊيا وارن چڱن ڀلن جا پٽڪا ڌوڙ ڪري ڇڏيا آهن. جنهن کي پنهنجي گهر ۾ ماني به نٿي ملي اهو پاڻ کي صحافي ٿا سڏائين. جواهر لال بابا جنهن کي جيترو شوق آ اهو وڃي پورو ڪري. صحافي نه سڏائي کڻي ڊنگو خان سڏائي. پاڻ کي ڇا ٿيندو؟ سڄي انتظاميا پنهنجي هٿ ۾ آ. ڇا سمجهي؟ سائين جمال نالي شخص آيو. جبار؟ ڪير آ جبار؟ نالو ته ڄاتل سڃاتل لڳي ٿو. ادا سائين هي اهو ئي جمال آهي جيڪو اڄڪلهه ميڊيا تي وائرل آهي ۽ هر ڪنهن جي مسئلي ۾ پنهنجي ٽنگ توڙ آهي. ها ها ياد آيو ماستر جمال سچ جو علمبردار سچ جو ٺيڪيدار. ها بابا وٺي آ جمال کي. ادا سائين توهان اجايو جمال سان ٿا ملو. جبار خان، بابا مان هن علائقي جو چونڊيل نمائندو آهيان. جيڪڏهن مان ماڻهن سان نه ملندس ته باقي ڪير ملندو؟ ماڻهن جا مسئلا آخر مون کي ئي ٻڌڻا آهن ۽ مون کي ئي حل ڪرڻا آهن. اچ جمال اچ. بابا تون جمال جي لاء کائڻ پيئڻ جو بندوبست ڪر. حاضر سائين. مان هتي کائڻ پيئڻ ناهيان آيو ۽ نه وري ڪو مون کي شوق آهي ته مان توهان سان گڏ سيلفي ڪڍايان. اوهان هن شهر جا چونڊيل نمائندا آهيو ۽ اوهان کي هن شهر جي مظلوم ماڻهن جا سور ٻڌڻ آيو آهيان. منسٽر صاحب، اسپتال ۾ سرڪاري دوا ملي ڪونه ٿي پئي ۽ نه وري ڪنهن کي بيڊ ٿو ملي پيو. غريب غريب زمين تي تڙپن ٿا پيا، هنن کي هڪ انجيڪشن به ڪونه ٿي ملي. هڪ ته ڊاڪٽر سورن سان اچي ٿو پيو. ٻيو وري دوا ٿو لکي ڏي ته وڃي پرائيويٽ اسٽور تان وٺو. جمال، تون هوش ۾ ته آهين نه؟ هي تون ڇا ٿو چوين؟ جيڪو سچ آهي اهو ئي پيو چوان. مسز صاحب، هي توهان جا ڀائر گهٽ ۽ دلال وڌيڪ آهن. هر اداري مان. هر اداري مان هي ٻئي ڄڻا دلالي کائن ٿا پيا. اوهان کي جيڪي اسيمبلي مان غريبن جي لاء نوڪري جا آرڊر ملن ٿا نه پيا، هي توهان جا ٻئي ڀائر، هي جبار خان، هي حاڪم خان، اهي پئسن تي وڪڻن ٿا پيا، پئسن تي. ٿاڻن تي ماڻهن کي ٻڌرائڻ ۽ ڇڏائڻ اهو هنن جو ڪاروبار آهي. شهر ۾ جيڪي به ڦريون ٿين ٿيون نه پيون، انهن جا پير سڌا سنوان تنهنجي بنگلي تي پهچن ٿا پيا، بنگلي تي. حد کان نه وڌ جمال، نه ته شهر ۾ ڳولهيو به نه لڀندين. اوهان جي خلاف سچ ڳالهائڻ وارا واقعي به ڳولهيا ناهن لڀندا. انهن جا لاش گڊر ۾ يا ڪنهن نالي ۾ يا ڪنهن درياء جي حوالي ڪيا ويندا آهن. حاڪم خان، تون ماٺ ڪر. ها جمال، چئو ڇا ٿو چوڻ چاهين؟ اوهان جا هي ڀائر ڪيترن مظلوم هارين جون زمينون هڙپ ڪري انهن جا کاتا پنهنجي نالي تي ڪري ڇڏيا آهن. شهر ۾ شهر ۾ جيڪي به منشيات جا اڏا آهن، سڀ، سڀ جو سڀ تنهنجي هنن ڀائرن جا آهن، سڀ جو سڀ. تنهنجي منسٽري جو ڀرپور ناجائز فائدو ورتو آهي هنن ٻنهين. شايد، شايد ان جي اوهان کي خبر نه هجي. نه حاڪم خان ۽ جبار خان جا ڪارا ڪرتوتن جي لاء مان اوهان کي آگاهه ڪرڻ آيو آهيان. منسٽر صاحب، اوهان اک پٽيو. توهان جي ڀائرن هن شهر جو ٻيڙو غرق ڪري ڇڏيو آهي. اوهان، اوهان اسان جا نمائندا آهيو. اسان اوهان کي ووٽ ڏئي توهان کي قيادت ۾ آندو آهي. هن شهر، هن شهر جي عوام کي ائين، ائين نڌڻڪو نه ڪيو. پنهنجي هنن ڀائرن کي قانون جي ڪٽهڙي ۾ آڻي ڪري انصاف جو علم بلند ڪيو. مان وڏي اميد کڻي آيو آهيان اوهان ڏي. جمال تون ڇا ٿو سمجهين ته اهو ڪم منهنجا ڀائر منهنجي مرضيء کان سواء ٿا ڪن؟ اهي سڀ ڪڌا ڪم جيڪي تنهنجي نظر ۾ ڪڌا آهن، منهنجي مرضيء سان ٿا ٿين. سڀ ڌنڌا ضلعي جي هر اداري جا اسين خدا آهيون، جنهن کي چاهيون رکرايون، جنهن کي چاهيون هٽرايون. ڇو جو پٽ توکي خبر آ ته اسين ڪروڙين روپيا ڏئي ٽڪيٽ وٺندا آهيون ۽ ڪروڙين روپيا ڏئي منسٽري وٺندا آهيون. منسٽر صاحب توهان هن ڪروڙين روپين تي اليڪشن ناهيو کٽندا، اسان جي ڏنل هن وونٽ تي اليڪشن کٽندا آهيو. جمال تنهنجي ووٽ جي ڪا به قيمت ڪانهي ڪا. منهنجي نظر ۾ تنهنجو ووٽ ٽڪي جو آ، ٽڪي جو. سلام ڪر منهنجي صبر کي جيڪو تو جهڙي جي بڪواس مان هن وقت تائين ٻڌي آ. جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا ته پوء ڇو نه نسلن جا نقصان ٿيندا. ستيا ناس ٿيندو آهي قومن جو تڏهن ليکڪ مبلڪ بج دربان ٿيندا. جڏهن اڻ پڙهيل آ استاد ٿيندو پوء پڙهيل ڇو نه پيٽ خاطر پريشان ٿيندا. هي بوٽ، هي بوٽ مان انهن ماڻهن جي منهن تي هنيو آهي، جنهن تو جهڙي کي ووٽ ڏئي اسيمبلي ۾ پهچايو آهي. جيڪڏهن اسان سنڌين کي ٿوري به غيرت هوندي نه ته اسان توجهن کي ووٽ ڪڏهن به نه ڏينداسين. هٽايو هٽايو راشي ڊاڪٽر هٽايو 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 راشي ڊاڪٽر هٽايو هٽايو راشي ڊاڪٽر سرڪاري دوائون اسٽورن تي بند ڪيو سرڪاري دوائون اسٽورن تي بند ڪيو هٽايو هٽايو راشي ڊاڪٽر هٽايو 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 راشي الائي ڪيتري عرصي کان ستل آهي. بس هاڻ بس. سڄي رات صاحب گشت ڪيو آهي ۽ تنهنجي مرضي ڇا آهي؟ گهڙي کن به صاحب اک نه ٻوٽي. آخرڪار هو انسان آ، ڪو ڪتو ٻلو ٿورئي آ، جو سڄي رات به جاڳي ۽ ڏينهن جو به جاڳي. جيڪڏهن قانون جاڳيل هجي ها نه ته هي ڌاڙا، ڦريون، اغوا، مڊل، قتل، ريپ ڪڏهن به ڪونه ٿيندا. قانون ستل آهي، تڏهن ته هي سڀ ڪجهه سرعام ٿي رهيو آهي. اهو پاڙو مون کي ٻڌاء، جتي جوا جو اڏو ڪونه ٿو هلي پيو، جتي نشو ڪونه ٿو هلي پيو. اڙي قانون ته توهان جو ستل آهي، ستل. بس هاڻ بس، تون بي فڪر ٿي، مون کي خبر آ قانون ڪيئن هڪ منٽ ۾ ٿو جاڳئي. صاحب، او صاحب، منسٽر صاحب. صاحب سائين. اري شمون. صاحب منهنجو مطلب جوابدار سائين جنهن کي پاڻ گڏ هلي گرفتار ڪري آياسين ڪلهه لاڪپ کان وٺي آياسين ٻاهر هاڻي مون وڏي ته پاڻ بابا مان پوئتي ٿو بيهان وڏو ڏينگو ٿي بابا وڏو. ڇا ٿيو تنهنجو دماغ خراب ٿيو آ ڇورا اڳ ۾ ئي اسان وٽ ليڊر گهٽ آهن. جو وري تون پيدا ٿيو آن. نه، مان ڪو ليڊر ٿوري آهيان. ته پوء ڪهڙي بلا آهين؟ ماڻهن کي اسپتال جي ٻاهرئون ڪٺو ڪري ڪهڙيون ٿو پٽيون پڙهائين؟ اهو سچ پيو ٻڌايان، جيڪي ماڻهو ڏسندي به اڻ ڏٺو پيا ڪن. هم، ته معنيٰ تون گامون سچار آهين؟ ها. مجبورن مون کي ٿيڻو پيو آهي. جتي قانون ستل هجي ۽ سچ جي حفاظت ڪرڻ وارو ڪو به نه هجي، اتي اسان ڄڻن کي اڳتي اچي ڪري توهان جو ڪم ڪرڻو پوندو آهي. اسان جو ڪم ٿورئي آ جو سچ جي حفاظت ڪيون. باقي ڪهڙو ڪم آهي توهان جو؟ اسان جو ڪم آهي امن امان ڪرائڻ. جڏهن تو جهڙا وڳوڙي امن ۾ خلل وجهن ته انهن کي پڪڙي لاڪپ ڪندا آهيون. ته پوء باقي سچ جي حفاظت ڪير ڪندو؟ الائي اسان کي ڪهڙي خبر. صاحب او صاحب مون ته ٻڌو آهي سچ پنهنجي حفاظت پاڻ ڪندو آهي ان کي ڪنهن به باڊي گارڊ جي ضرورت ئي ناهي. ٻڌوئي اهي اٽڪيون مٽڪيون ڇڏ هاڻي سڌو ٿي ٻڌاء ته ڪنهن جي چوڻ تي اهو ڪم ڪيو اٿئي؟ اهو ڪم مان ضمير جي چوڻ تي ڪيو آهي. پڪ سان اهو مخالف پارٽيء جو ماڻهو آ ضمير. جلدي ٻڌاء ان ضمير جي پٽ جي ايڊريس ته ان کي جلدي هاڻي لاڪ اپ ٿو ڪيانس. اهڙو ڪٽڪو ٿو ڏيانس جو ياد ڪندو. ضمير کي ڪو به گرفتار نٿو ڪري سگهي صاحب. ڊون ڪو پڪڙنا مشڪل ئي نهين ناممڪن آهي پر جي پوليس چاهي ته ان کان ڪو به فرار نٿو ٿي سگهي ڇو جو قانون جا هٿ وڏا هوندا آهن قانون کان ڪو به نٿو بچي سگهي هو ڇا ايڏو وڏو ڊون آهي ڇا؟ نه صاحب مان سمجهان ٿو اهو پڪ سان ضمير جيڪو آهي نه وڏو ڪو ڌاڙيل آهي ڀاء ڪچي ۾ رهندو هوندو ڪچي ۾. ها ٻيلي ۾ رهندو آهي ڇا؟ ته ٻڌاء نه اهو ڪٿي رهندو آ ضمير جنهن توکي ورغلائي هن اسپتال ۾ ڊاهه ڊوهه ڪرائي آ. هر انسان جي اندر ۾ رهندو آهي ضمير. مان هي سڀ ڪجهه ان جي چوڻ تي ڪيو آهي. ڇو ته غريب جي پٽ کي نانگ ڏنگڻ جي انجيڪشن ڪونه ٿي ملي پئي. جڏهن منسٽر جي هڪڙي فون تي ان جي سالي کي انجيڪشن ملي ٿي پئي. ان ناانصافي جي خلاف آواز اٿارڻ جي لاء هي ماڻهو مان گڏ ڪيا هيا ۽ توهان ته صدين کان وٺي انهن جا ساٿاري رهي ڪري سچ جي آواز کي هميشه دٻيو آهي ۽ ڪنهن مسڪين جي مٿان ڏاڍ جبر ڪري هميشه انهي مٿان توهان ظلم ڪندا رهيا آهيو ۽ حق جي حمايت نه توهان اڳ به ڪئي آهي نه هاڻ ٿا ڪيو پيا. هڪ ظالم ڊاڪٽر خلاف ڪارروائي ڪرڻ جي بجاء توهان الٽو مون کي وٺي آيا آهيو. ڇا ڇا قانون جو اهو ڪم آهي؟ ته هڪ ظالم کي ڇڏي ڪري هڪ مظلوم کي وٺي اچي. صاحب ڌمڪي سو به قانون کي هن ٿاڻي جي اندر. ائي ائي مان ته ڊڄي ويس مان ته ڊڄي ويس. اڙي تو جهڙا ڪيئي لٻاڙي آيا ڪيئي ويا اسان اڄ به انهي دٻدٻي سان موجود آهيون ۽ موجود ئي رهنداسين. توهان کي پگهار عوام جي حقن جي حفاظت ڪرڻ جي لاء ڏني ويندي آهي. ڇا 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 چئين ڇا ٿو؟ جنهن صاحب جي پوسٽنگ هت ڪرائي آ هاڻي سائين صاحب انهن جي ڪمن کي ڇڏي پتي عوام جي ڪمن جي حفاظت ڪندو ۽ ته زبان جي ڀوڪ بسر. ۽ مون کي اهو ٻڌاء جيڪڏهن صاحب ائين ڪندو ته پوء صاحب کي پوسٽنگ آئون ٿو ملندي؟ صفا ڪو چريو آن. توکي ته ڪا به خبر ڪونهي هي اسان جو ٿاڻا ڪلچر هلي ڪيئن ٿو. سڄي خبر آهي مون کي. سڄي خبر آهي ته قانون جي هٿ جي هيٺان ڇا ڇا غير قانوني ٿي رهيو آهي. نوجوان نسل جي رڳن ۾ نشي جو زهر وجهندڙ عناصر ڪنهن جي منشيا ۽ مرضي تي نشي جو سرعام ڪاروبار ڪري رهيا آهن. جوا جي اڏن تان منٿلي ۽ هفتو وتو ٿو وڃي پيو. اها پنهنجي قوم ۽ وطن سان سڌي سئي غداري آهي. ڪنهن به ڪنهن به هن ماڻهن ۽ وطن خلاف پنهنجو بب ڀريو آهي نه، تاريخ ان کي نه اڳ معاف ڪيو آهي نه هاڻي معاف ڪندي. پوء ڇو نه ڪو گنڊو، مير، پير، فقير يا امير يا ڪو وڏيرو يا ڪامورو ڇو نه هجي. جنهن به اهڙي غداري ڪئي آهي نه، ان تي لعنت وسندي رهي آهي ۽ وسندي رهندي. اهي تو جهڙي ماڻهن تي اول به سچيون لتر وسندا رهيا آهن ۽ هاڻي به وسندا رهندا. اڙي شمو، وٺي وڃي ليٽائي هن کي اهڙو سٽڪو ڏي جو هن جو دماغ جاء تي اچي. ڀونڪي ڀونڪي مغز ئي کائي ويو آ ڪتو ڪنهن جاء جو. توهان بيگناهه منهنجي مٿان ٽارچر نٿا ڪري سگهو پيا. تون پريشان نه ٿي، پوليس سڀ ڪجهه ڪري سگهي ٿي. هلي وڃي ٿي. هي پوء نعرو هڻي اٿي ڪوئي به هتي هاڻ نعرو هڻ هڻ ڏي لوال، هن جو دماغ جاء تي آيو يا نه؟ نه صاحب، الائي ته ڪهڙي مٽي جو ٺهيل آ. اصل ماري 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 هي اصل منهنجا عضوا سور ٿا ڪن. ڳالهائي به ڪونه ٿو، نه ڪجهه ٻڌائي ٿو، نه ڪا ڳالهه مڃي ٿو. ٻيو ڪو حڪم ڏيو ته ڪيانس پورو. ڊڄو نه هاڻي ساٿيو، ڪنهن ريس کان نه مير کان. ڊڄو نه ڪنهن ملا، شيخ مير فقير کان. ڊڄو نه هاڻي ساٿيو، ڪنهن ڪاهه نه توب تير کان. ڊڄو نه جيل بند کان، ڊڄو نه چهڪ چير کان. اٿو، اٿو ۽ شينهن ٿي اٿو. ها حق جي لاء لڙو، لڙو ۽ صاف صاف سچ چئو. اٿو ته جنگ جوٽيون، اٿو ته حرام خور، حرام خور. سڀ ڏسي رهيا آهن. سڀ ٻڌي رهيا آهن. هڪ هڪ اڪيلو انسان سچ چوڻ جي ڪري مارجي ويو. ها سچ چوڻ جي ڪري. ڇو ته ڇو ته ڇو ته اسين سڀ جو سڀ بزدل آهيون، ڊڄڻا آهيون، قيدي آهيون، ڊڄڻا قيدي. اسان جا ساٿي اسان جي اکين جي اڳيون ڪٽبا رهندا، مرندا رهندا، ڪسبا رهندا، پر پر اسان ٻڙڪ نه ڪڇنداسين. ڇو جو ڇو جو اسين سڀ جو سڀ بزدل آهيون، ڊڄڻا آهيون، ڊڄڻا ها ها اسين ڊڄڻا آهيون. ڇو جو اسان کي پنهنجي پنهنجي جان پياري آهي، ساهه مٺو آهي، نڪي پنهنجي ڌرتي، وطن، پنهنجا ماڻهو. ها ها اسين ڊڄڻا آهيون، قيدي آهيون، ڊڄڻا قيدي آهيون، سڀ جو سڀ اسين ڊڄڻا ڊڄڻا آهيون، ڊڄڻا. اسان اسان ڪڏهن به سچ جو ساٿ ناهي ڏنو، ڪڏهن به نه. ڪنهن کي مهنگائي ڪٽيندي ته ڪو لاقانونيت جو شڪار ٿيندو ۽ ۽ ڪنهن کي ڪرپشن ماري وجهندي. ها ها ڇو ته شڪاريء جي اسان سڀني تي نظر آ. نه بچندو. نه بچندو، ڪو به نه بچندو، هڪ هڪ ٿي مرنداسين، پر ڪڏهن به اسان هڪ نه ٿينداسين. ڇو جو اسين، اسين غلام آهيون، ڊڄڻا، ڊڄڻا قيدي غلام آهيون. ها، هڪ هڪ ٿي مرندؤ، هڪ هڪ ٿي. ڪڏهن هن دڪان واري جو وارو، ڪڏهن هن هوٽل واري جو وارو، ڪڏهن هن چنچي واري جو وارو، سڀن جو وارو ايندو، سڀن جو وارو، هڪ هڪ ٿي مرندؤ. پر ڪڏهن به توهان هڪ نه ٿيندؤ، ها، ها، هڪ نه ٿيندؤ، اهو ئي سچ آهي، اهو ئي سچ آهي، ها، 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 سچ وڏو ڏوهاري آهي، سچ وڏو ڏوهاري آهي. زنجيرن ۾ جڪڙيو ويو آ، روز ازل کان پڪڙيو ويو آ. تيل ڪڙهائي ڪاڙهيو ويو آ، چوٽيء تان اڇلايو ويو آ. گهاڻي ۾ پيڙهايو ويو آ. ها پر پوء به ان جي آئي ريت باغي، جنهن جي من ۾ کاٽ هڻي ٿو، تنهن جو سارو چين ڇني ٿو. اڄ تو وٽ مهمان ٿيو آ. ڪنهن سان تنهنجي ياري آهي. سچ وڏو ڏوهاري آهي. ها سچ وڏو ڏوهاري آهي. هي سچ وڏو.